زندگی در منزلی کهنه و بدون شرایط مساعد زیست برای رعنا رحیمова مادری 4 فرزند معیوب دیگر یک خاطره بیش نیست، زیرا اکنون آنها صاحب منزلی نوی دارای حجره‌های برهوا و تمام شرایط برای یک زندگی آرام و آسوده هستند. این هم باشد در یک از زیباترین بناهای پایتخت. کلید منزل نو را به این مادر صاحب 4 فرزند وکیل مجلس وکیلان خلق شهر دوشنبه، صاحبکار وطنی و دیرکتور جمعیت دارای مسئولیت محدود سرمنزل محمود جان مرادوف از حساب انشاءات شخصی ساختمانش به انجام رسیده در حضور نمایندگان کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر دوشنبه که به شادباشی صاحب ملک آمده بودند تقدیم کرد. صاحبکار این عملی خود را نمونه جانبداری و سهمگذاری در تطبیق عملی سیاست پیشگرفته اساسگذار صلح و وحدت ملی پیشوای ملت پرزیدنت جمهوری تاجیکستان محترم امامعلی رحمان در سمت دستگیری طبقه احتیاجمند جامعه و اقدامات نجیب و سازنده رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی ارزیابی کرد. طور نامبرده تاکید نمود محض فضای آرام و آسوده کشور که ثمره دولتداری پیشوای ملت است، امکان عملی سازی نقشه و نیت‌های سازنده و پیشبرد همه نمود فعالیت از جمله فعالیت صاحبکاری را فراهم می‌سازد. نمایندگان کمیته اجرایی حزب خلقی دموکراتی تاجیکستان در شهر دوشنبه هم ضمن سخنرانی از شرایط و امکانات فراهم کرده دولت و حکومت زیر رهبری بواسطه پرزیدنت مملکت محترم امامعلی رحمان یادآور شده اقدام صاحبکار و وکیل مجلس وکیلان خلق شهر دوشنبه محمود جان مرادوف را نمونه عبرت به دیگر صاحبکاران و افراد ثروتمند ارزیابی کردند که امکان اجرای این قبیل عملهای خیر و ثواب را دارند. یکی از صاحبکاران موفق پایتخت عزیزم شهر دوشنبه که زیر سیاست به‌واسطه رئیس شهر دوشنبه محترم رستم امامعلی امروز توانستند در رابطه با دستگیری خود طبقه نیازمند اهالی خصوصا نفران معیوب امکانیت‌های فراخ را که پیش از همه برای زندگی موثر و در مجموع شرایط زندگی ارزنده که یک از هدف‌های اساسی برنامه پیش از انتخاباتی و در مجموع شعار حزب خلقی دموکراتی تاجیکستان میباشند روی کار گرفتند و شاید از آن خیلی رویداد مهم هم از خانه‌های خیلی برهوای زمانوی که برای 3 عائله امروز در فضای خیلی با تنفن و در شرایط خیلی سازگار تقدیم گردید و اون عائله‌ها امروز خوشبخت از آن هستند که در حقیقت در زمینه دستگیری به واسطه پیشوای معظم ملت پرزیدنت محبوب مردم شرق تاجیکستان محترم امامعلی رحمان صاحب خانه‌های استقامتی گردیدند و باوری کامل داریم که این امکانیت‌ها این تشبس‌های سازنده صاحبکاران موفق کشور عزیزم تاجیکستان صاحب استقلال می‌توانند که دیگران هم پیروی نمایند. منزل نوی این عائله که در سراغه کوچه عینی 50 کسر 51 ا جایگیر است از 3 حجره برهوا در مساحت 138 متر مربع عبارت بوده با تمام شرایط ضروری برای زیست و زندگی از قبیل اسباب و وسایل دلخوشی و روزگارداری، سر و لباس برای تمام اعضایان عائله و رخت‌های خوب با نظرداشت امکانیت‌های محدود داشته معیوبان تامین است. پیشایوان فراخ منزل استقامتی امکان می‌دهد که صاحب ملکان گشت و گذار خود را با اینوبت فایده‌ناکی این عمل در سلامتیشان در دلخواه وقت و زمان ادامه بدهند. امروز به خصوص شادی فرزندان این مادر را حد و کنار نبود و هر کدام عرض سپاس به دستاندرکاران این عملی خیر و ثواب می‌کردند. رحمت به این سردار دولت که امامعلی رحمان که همین ما تمجیزات‌های کمبغل‌های دستگیری کرده خیلی صاحبکار رو بچه کردن که پیشنهاد کردن که همین دستگیری کنید و خیلی همین حاجی رفتن خانه دیدن خانه زندگی که دختیم والدین بود پدرشون نیست. خدا به شکر صد بار شکر که همین کس دستگیری کردن هم خیلی شرایطهای آباد زیبا برای فرزندوی من مهیا کردن. هم خیلی فرزندایی که با آبرو با ناموس فرزند ملت تاجیک است که همین فرزندایی که شرایط ندارند و لایق کار نیستند همین دستگیری میکنند تشکر میگوید. لازم به تاکید است که تامین این عائله با یک سرپناه دائمی از جمله نشاندادهای حزب خلقی دموکراتی تاجیکستان و برنامه وکیل مجلس وکیلان خلق شهر دوشنبه محمود جان مرادوف بوده نامبرده تاکید داشت که آینده تامینات همه‌جانبه این عائله را پر به دوش میگیرد. فاطمه عبیدова ساکن دیگری شهر دوشنبه و با این عائله معیوب هم تقدیر است، زیرا او هم خود معیوب است و هم یک دخترچه معیوب را زیر سرپرستی دارد. دختر او 18 سال دارد ولی از سبب امکانیت سست انکشاف نتوانسته است چون دیگر همسالانش تحصیل مکتب کند. امروز شادی این مادر تنهای و فرزند دوسترویش را حد و کنار نبود، چرا که بعد سالیان زیادی بیخونگی اکنون سرپناه دائمی یافتند.
манзили қаблии фотима аз як ҳуҷраи танги яке аз хобгоҳҳои шаҳри душанбе иборат буд ки ба гуфтаи худи ӯ аслан барои зиндагӣ бо инобати имкониятҳои маҳдуди худу фарзандаш мувофиқат намекард. ҳоло шодии ин модар аз он аст ки бо дастуру ҳидоятҳои пешвои муаззами миллат муҳтарам эмомалӣ раҳмон соҳибкорону афроди саховатпеша иқдом дар ҳалли мушкилоти ниёзмандону маъюбоне чунонҳо мекунанд. سالهای طولانی بود که عذابی به سر پناهی میکشیده می ندار بی خود اول بر عنوان جمهور بعدم برای دیشب و بعدم برای خود محمود میرسونه خدا ما رو قدر کردم خدا رو قدرشون دولتشون های قدر زیادتر کردم. манзили нави ин оила якҳуҷрагӣ ва 67 метри мураббаъ буда бо асбобу анҷоми зарурии рӯзгордорӣ таъмин аст. вакили маҷлиси вакилони халқи шаҳри душанбе маҳмудҷон муродов аснои тақдими калиди манзили истиқоматӣ ба ин оила иброз дошт ки таъминоти минбаъдаи онҳоро ба пуррагӣ ба дӯш мегирад. зебунисо акрам модари ду фарзанд сеюмин оилае буд ки дар доираи иқдомоти наҷиби соҳибкор дар ин рӯз соҳиби манзили наву зебо шуд. манзили нави ин оила якҳуҷрагӣ ва наздики 50 метри мураббаъ мебошад. ӯ ҳам қаблан истиқоматкунандаи яке аз хобгоҳҳои шаҳри душанбе буду тарбияи ду фарзандро дар танҳоӣ пеш мебурд. ӯ мегӯяд ҳоло ки соҳиби манзили наву дорои ҳамаи шароитҳои барои як зиндагии шоиста гашт тамоми талошу кӯшишҳои худро барои тарбияи фарзандон дар рӯяи ватандӯстию худогоҳӣ равона мекунад то онҳо низ тавонанд дар навбати худ барои халқу ватан ин қабил хизматҳои арзандаеро анҷом дода бошанд. ман акрам зебунисо модари танҳо ва будам ду фарзанди ноболиғ дорам. من شکرانه استقلالیت میکنم، شکرانه تینجی امانی تاجیکستان میکنم، شکرانه چونی پیشوای ملت جناب عالی محترم امامعلی رحمان داریم. مینداری خودم را با صاحب کار مرادوف محمود جان امان جانویچ که امروز این مرد من مادر تنها را صاحب خانه در کردم. من به ادب به حساب شکرانه میکنم که مویا تنها نمیگذارم که ما میدونیم که مادری تنها بودن در چنین مردانی بزرگ داره. شکر از اون. намояндагони кумитаи иҷроияи ҳизби халқии демократии тоҷикистон дар шаҳри душанбе изҳор доштанд ки сиёсати пешгирифтаи реҳбарияти олии давлату ҳукумат ва раиси шаҳри душанбе муҳтарам рустами эмомалӣ дар самти шароити арзандаи кору фаъолият фароҳам овардан ба соҳибкорон ҷиҳати бунёди бинову иншооти хуштарҳи истиқоматӣ дар пойтахт қобили дастгирию таваҷҷӯҳ мебошад. дар воқеъ ҳоло шаҳри душанбе ба ҳайси хонаи умеди ҳар як тоҷик туфайли иқдомоти созандаву бунёдкоронаи роҳбарияти он рӯз аз рӯз зебову замонавӣ мешавад. вакили маҷлиси вакилони халқи шаҳри душанбе ва роҳбарияти ҷамъияти дорои масъулияти маҳдуди сарманзил маҳмудҷон муродов низ бо қаноатмандӣ аз шароиту имконоти фароҳам буда дар пешбурди фаъолияти соҳибкорӣ дар пойтахт таъкид намуд ки дар оянда низ аз ҳисоби биноҳои сохташаванда дар ҳудуди шаҳр дар таъминоти дигар оилаҳои ниёзманду маъюб низ саҳм хоҳад гирифт. коре ки метавонад намунаи ибрат ба дигар соҳибкороне бошад ки имрӯзҳо дар бунёди биноҳои баландушонаи истиқоматӣ чӣ дар маркази шаҳр ва чӣ дар гӯшаву канори пойтахт машғул ҳастанд. зеро бо ин амал ҳам як оилаи соҳиби сарпаноҳ мешаваду ҳам дар татбиқи сиёсати иҷтимоии давлат саҳми назаррасе гузошта мешавад.